ڏسو ته ڪيو. ها ويٺو آهيان. ٺيڪ آهي نه. اچي. هيلو. هيلو. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال اٿئي؟ ڪهڙي شابس. ڪوڙا نه توکي شابس هجي اڄ ويچاري کي منٿون ڪيان. ڪنهن کي منٿ ڪئي؟ بس تنهنجي سر جي ڪري منٿون ڪيومانس. منهنجي سر جي ڪري ڪٿي پوء رات ٻه ٽي چڪر فون ڪيو پوء به ڪونه ڳالهائي. ها ڳالهائي ڪونه ته اڳلا نه چوندو ته پوء آئون ڪيئن ڳالهايان. هاڻ آئون ڇا آئون چوان قرآن آئون ڪندو ته فون تنهنجي سر لاء ڪري ڪندو ٻيو ڪنهن جي لاء ڪري فون ڪندو. قرآن آئون ۽ اميراڻي گاهه ڏئي وياسين. هٿ وڍي ڇڏيم هڪڙو ڪانبو لاٿو اٿم ٻيو اڃا اڌ ٿيو پيو آهي. ڇو ٿي ويو؟ نه ڪونهي گاهه ڪونه ٿو ٿئي مون چيو ڳالهايانس. خوش آهين؟ خوش آهين توکان سوا قرآن بت ڪونهي. قرآن اهڙو بت ۽ سهرا جي آئين لا جهڙو بس لٺ نه کٽل. قرآن ڪو ڪم ڪونه ٿو ٿئي ڪهڙو ٿئي. قرآن اڳ ۾ منهنجي ته ايتري دل لڳي ايتري لڳي ڇا ٻڌايان. آن ٺهيو ر تو پاڻ ڪل شهر مان آيو آهين ڪل شهر مان آيو. قرآن ۽ قسم شهر ڪو ٻيو شهر اچان ته توکان سوا وڃان ٿو پاڻ ڏس. هينئر ڪٿي آهين؟ ڇڏندو آهيان مان. معنيٰ گهر ڪونه وئين نه؟ تنهنجو قسم ٺهندو آهيان مان. خوش ته آهين نه؟ بس خير لڳو پيو تنهنجون دعائون لڳيون پيون آهن فوزياري ڳالهائڻ ۾ خوش آهين ڪهڙي ڳالهه. الله اڪبر رڳو فوزياري ٻڌائي هينئر آئي آهيان. سچي پڇين نه غلام تنهنجو قسم نه تنهنجي ئي خيالن جي آئي آهيان چوان ٻاهر ته پير ئي نه رهيا اڄ پنج ڇهه ڏينهن ٿي ويا اڄ به اچي قرآن قرآن دل ئي نه چئي ته ٻاهر وڃان اڄ گاهه ڏئي اڄ آئي آهيان. مون کي تنهنجي سر جي قسم آئون تنهنجي هر جڳهه تي دعائون گهرندو آهيان خدا ڪري منهنجو جاني خوش هجي بس. بس اسين به پيار ياد اچي ٿو نه. نه نه تنهنجو قسم جنهن جڳهه تي پاڻ ويٺا هجون ڇا کپي. ها. قرآن هڪ مون ڪم ڪيو ڏي سني جڳهه تي ڇا کپي اتي چڙهي ويس ڇا کپي وري توکي ڇا ٻڌايان بس. ڇا ٻڌايان بس نه. وڌيڪ توکي ڇا ٻڌايان. خوش اٿئي نه چا ڪئي هاڻ. بس صحيح آ. بخار آيو ڇا سچي؟ بخار ڪونه آيو بس ڪونهي ٿو ساگر آ نه. قرآن گهڙي گهڙي مون کي هيڏ ڪوئي ٿئي گهڙي گهڙي هيڏ ڪوئي نالو وٽان ڇڏيو وڃي چوان اڄ الله خير ڪري الائي ڇا آهي فوزيا وانگر. مون چيو الله خير ڪري. بس خدا کي خوش ڪري الله ڪري وسارجان نه. تون نه وسارجان مانکي. آئون تنهنجو قسم مري ويندس توکي ڪونه وساريندس. الله تون نه مونکي وسارجان توکي ڪونه وساريندس. آئون خدا ڏينهن منهنجي لاء مارڻ وارا سچي پڇين نه الله فون ڪندو ئي نه اچان. ڪيڏانهن وئي؟ ڪير؟ ڪير معني؟ ڪيڏانهن وئي؟ ڪير مائي؟ ڇا؟ ڪير؟ ڪير؟ ڦٽيون وچڙين مايون او هيڏانهن پرتي. تون ته خوش آهين. بس دعائون. سچي پڇين نه چوان ٿي بس مولا آهي ڪوئي آهي ٻيو ڪير ئي ڪونهي قرآن تي چوان ٿو اي دل نه ٿي رهي آئون وڃي وري هيڏانهن وڃان. قرآن مون خبر ڇا سوچيو منهنجي گهر جي ٻه ڏينهن آئي تڏهن مون کي تڪليف جام ڏينهن هلي ڇا تڪليف ٿي هاء هاء هاء. تنهنجو قسم تنهنجو قسم ٻئي ڏينهن واپس موٽي آيس نه. ها. ٻڌ پوء جتي پاڻ ڄمون ويٺا ڪونه ويٺا هئاسون. ان جڳهه تي قرآن هڪ ڪلاڪ تي ويٺو تون چپ رک ڪل مون شادي ٿي ڪري ويٺو اڄ اڪيلي اڪيلي. ۽ مون چيو رڳو قرآن سوچن ۾ بخار اچي ويو مان ڇو نه گاريون به ڏنيون وئي. ها مون کي. ٻيو مون چيو سوچون ٿو ڪري تڏهن بخار آيو اٿس. بس سوچون هاڻي ڇا ڪندو لازمي سوچون ڪرڻ. سچي پڇين نه اهڙا پکا اهڙا ٻيا پر مون کي ننڊ ئي نٿي اچي الله قسم بس تنهنجي ياد ۾ ويا هلون. بس الله ڪري خوشي هجي خدا ڪري. سچي پڇين نه الله قسم ڪيڏي مهل رڳو الله رڳو موت ئي ٻڌندي. قرآن ۽ قسم جي ائين چئي نه ته پوء مڻ به تنهنجي مون سان محبت آهي. قرآن آهي محبت جهڙي بس هڪ ٻئي کان پري صحيح ڪونهي نه ۽ ماڻهن جون ڳالهيون ٻڌي ٻڌي الاء سان صفا ڪيئن ٿي وئي آهي. جڏهن تون اچي ٿو ته منهنجي حالت ته ڏس. بس آئون اڄ ۾ سنبت هئي مونکي شام اچي جلدي ڪري ڏيندو سان ٺيڪ آهي. سچ اچي رات ٽڪجان نه اچ نه اچجان. ها اچي ته رات ٽڪجان نه ته نه اچجان. ها نه؟ اها ته ڳالهه غلط آهي. ها؟ اها ته ڳالهه غلط آهي. غلط مون سان محبت هوندئي نه ته ايندي جي نه محبت هوندئي نه ڪونه ايندي. مونکي تنهنجي صحيح نه ڪيڏي مهل به رات کي واندو ٿئي ٿو نه سجل تي ڌاري مهل ٺيڪ آهي. ۽ تو ايندس صحيح بس هڪڙي مون تي مهرباني ڪجانء واپس موٽي ايندو رات ڪونه ٽڪندس. ڪونه رات ٽڪندي؟ نه رات ڪم پاڻ کي به ٻاهر ٽڪندو. بس ائين غلط ڪم نه ڪجانء. هيڏا ڀلا ڪم ڪري آخري ڪم تي هڻي ڪم ڦٽائي ڇڏيون. ها جاني قرآن خواب جاني چوندو جي جاني قرآن خواب ۾ چوندي آهيان الائي نه. نه جي تون چئي نه شام جو ايندس ڪلاڪ چڪر هڻي واپس مون ماٺ دل سان گڏ نه. شام جو؟ نه. ايندي؟ تنهنجي مرضي تي لڳي ٿي. وري شام جو موٽي ايندي؟ موٽي ايندس. الله ڏيکار پاڻ نه موٽي وڃ نه سٺو اهي. سچي پنهنجي پٺيان ڳالهه کلي نه ڇا ٿيو هيڏا؟ نه نه. ڇا ڳالهه ٻڌ. امي ڪجهه ڪونه چئي. اڄ چوري پڪڙي وئي. ها. مون قرآن توکي چيو. توکي چيم وڃ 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 لائيٽ وئي هلي پوء قرآن سجاڳي ٿي وئي. هون گهر ۾ ويٺي مون توکي چيو اٿي. تون ٻڌ ته سهي اهو مسئلو ڪونه ٿيو. خبر ڇا مسئلو ٿيو؟ جي. هو جيڪو ٽوال پاڻ صاف ڪيو نه. هيٺ جو فلور پاڻ صاف ڪئي ڪونهي. الا قرآن غلط ڪم ڪري ڇڏي. اها ٿورو پڪڙي مون نه ڪجهه ڪونه هن کي ڪپڙا اهڙو ڪو مسئلو ڪرو مان اهو مت ۾ ڪري ڇڏيو جيڪو ۽ تون هوندين. مون ته توکي چيو پاڻ ٺري ڪچا ٿي لڳين تون پاڻ چيو پاڻ هاڻ ڇا ڪيان. تون چئين دل هوندئي ته هيئن ڪندي هيئن ڪندي پوء پاڻ دل جي ڪري ڦاهو کاڌم ته ڇا ڪيان. ڏينهن ۾ مجبور ڪري ڇڏي اٿئي نه. سچي قرآن رات جي خواب جي نه مون کي ڪجهه به ٿيو گلي ۾ وجهندي سچي گلي ۾ هٿ وجهي ويٺي آهيان. آئون چوان ڇا به چوانس. بس پوء تنهنجو قرآن به فون تي ٻڌايان ٿو ته نه تنهنجو دل ڪيل پوء تون اچجان. قرآن جاني ڪجهه به ٿيو نه الله ماڻهن جون ڳالهيون تون ٻڌ نه بس. تنهنجو قسم جاني ڪجهه ڪونه ٿيو ڪجهه ٿيو ته آئون توسان گڏ آهيان. بس تنهنجي سچائي نه نه ڪجهه ئي ڪونهي ٿيو ڪجهه نه تون رڳو بس هلو ڪنداسين الله کي توکي ڪونه ٻڌائيندس توکي ٻڌائيندس ته هاڻي پڪ ٿي وئي نه. ٻڌ صحيح ٻڌ صحيح. ها. پوء اچ شام جو اچ ديدار ڪري وڃان نه. اچ ڀلي اکين ڏي. اچ هوڏي سج لا رات جو نه وڃان لا هينئر وقت خراب لڳو پيو آهي. اڙي يار ڇا ڪندا وقت خراب. قرآن تون مري وئين نه گهڻا دکن سان مري وينديسين. ها جي الله. گاڏي تيار به ٿي سڏ پيا ڪن مونکي. هيڏانهن توکي ڪجهه ٿيو نه مونکي الا مونکي تون توسان گڏ مرندو لا رات جو اهڙو غلط ڪم نه ڪجان. ائين ڪونه چوي رات جو نه وڃجان واپس اچجان وڏي سج اچي وڃجان ڀلي. وڏي سج هاڻي ٽنڊوار ۾ هينئر ٽنڊوار مان نڪران پوء ڳوٺ ٺيڪ آهي. الله جي قسم ڳوٺ کان پوء هڪڙو مون سان آئون پوء اتان موڪلائي توڪلائي اچجان هتان به هجان ناري مان. تون ڳالهه ٻڌ. ها. ٺيڪ آهي اتان هڪڙو ٻيو همراهه گڏ کڻي ايندس ٺيڪ آهي. ها. اسان جوڙ ۾ اينداسين پوء ڪچهري ٻچهري ڪري ديدار ڪنداسين اسان گهر. ٺيڪ ڪچهري ڪيستاڻي ڪندين؟ 10 11 تائين ڪچهري ٻيو همراهه گڏ سچي هجين جاني الله مونکي سک ڪونهي الا مهمان ٻيا ايترا پر اچان منهنجي اڳيان ڪجهه ئي ڪونهي. هلو هلو. هلو. ڇا ٿي؟ ڪجهه ڪونه ٿيو، اهڙا سڏ پيا ٿين. سڀ گم ٿي ويا سوچن ۾ ڇا؟ سوچيون وارو چئي وڃ، گم ڪيئن ڪونه ٿيندو. جام سوچيون آهن. سچي پڇين نه اڃا مون گهڻا ڪم ڪيا، توسان به چئجي ڳالهائيندي رهان، مون کي ڪاوڙ اهڙي آ. پوء هاڻي ڪاوڙ لٿي آ ڪونه ٿي؟ بس ٿوري گهڻي لهي آ، اڃا ڪا ڪيان. اڃا وڌيڪ ڪاوڙ جي لاهي وٺ. ها؟ بس منهنجي ويجهو چڪر ۾ هاڻي ڪاوڙ لاهيان. نه نه ڪاوڙ ته لاهي ته پوء اچان ڀلا شام جو اچان ته هڪڙو ڦٽڪو ڏئي ڇڏيان ڀلا. پاڻ مون کي ڏئي وڃجان. نه نه تو ڪهڙو ڏوهه ڪيو توکي ڦٽڪو ڏيان. سچي؟ نه نه. خوش رهين نه؟ ڳالهه ٻي سڀ سچي به سٺو اٿئي نه. ها سچي ڳڻتي وڻتي نه ڪرجان. نه نه ڳڻتي وڻتي آهي ئي ڪونه، پر هينئر ٿيندي ئي ڪونه ڪندا. سچي پچي مون سان محبت اٿئي؟ اها توکي خبر هوندي، مون کي ڪهڙي خبر. سچي مون سان محبت اٿئي ڪي ٻئي پاسي به اٿئي؟ نه نه تنهنجي سر جو قسم آ، ڪٿي ٻئي پاسي نه، صرف توسان. الله جو قسم. سچي پڇين نه؟ تنهنجو قسم نه الله جو قسم آئون ڪنهن ڏي به نٿي نهاريان، هينئر گاهه تي ڇوڪري ويٺي آهيان گڏ، مون چيو الا آئون ڪاوڙ ڪندو، چوندو ڪيڏانهن وڃين، هن کي عابده مون کي ڇا ٿي چئي؟ چيم ٿي ها هو توکي چوندو ٻاهر نه نڪر ته ڪونه نڪرندين، گارا گپ توکي هو کڻي ڏيندو، مون چيو ها، مون چيو ها. اها ته مون کي پڪ اهڙي ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. اڄ ويٺي هيس انهن جي کٽ تي اندر سڀن گهر ور ڇنڊيو ويا ابدارن ويٺي گهر رٻڙي ويهي. مون چيو مون کي ها خبر اٿئي؟ ها انهن کي خبر پئي ڇا؟ ٻيو ها شڪ پئجي ويو ته مون کي ڇا ٿي چئي؟ مون کي چئي رٻڙي هڻان. مون چيو مون کان ڪونه ٿي لڳي، مون کي سور آ مٿي ۾. چئي ڇا چئي؟ ها ها. آئون اڃا اتي ئي ويٺي سچ پچ مون کي دس مون کي رٻڙي هڻي ڇڏي، پوء هڻانمانس. سٺو ڪئي ڀلا. مون کي چئي ٿي هاڻي توکان ته سگهي آن. مون وري ڇا چوانس؟ جاني؟ ها ها ٻڌاء جاني. مون وري ڇا چوانس؟ مون وري ڇا چوانس؟ دل ۾ چيم طاقت وئي نڪري. خوش رهين. خوشيء کان پوء ڏي خبر نه جي تون ڪيئن ٿي ڪيان. ها؟ جي تون ڪيئن ٿي ڪيان. جي تون اچ ڀلي. واپس موٽي ايندين. بس تنهنجي دل. نه تون دل سان ٻڌاء ٻڌائي ڪري واپس موٽي ايندين. ماني به ڪونه کائيندين؟ ڪجهه به نه. ها ها ڪجهه به نه. کير به گهرائي رکان. ڪجهه به نه گهرائي رکجان، ڪجهه به نه رڳو کاڌي. هيڏا ڊائريڪٽ منهنجي گهر ايندين؟ ڊائريڪٽ تنهنجي گهر. ٺيڪ آهي. ها؟ ٺيڪ آهي بس تڪڙ سڏ ۾ تنهن سمجهدار لاء بيٺو ويچار سڀ مجرا ڪري بيٺا آهن، آئون ويٺا فون تي ڳالهايان تون سان. ٽنڊي بيٺا آهين؟ يار بيٺا. سچي پڇ نه ٻني ويٺي الا. هڪڙو ٽيم تو اهڙي فون تي ڪيو جو اهڙي اهڙي ٽيم تي فون ڪيو مون کي وڌ ڪئي ڳالهه تڪڙ لڳي پئي الاهي. سچي پڇ نه هڪڙو ڦٽندي ٿو وڃي اهڙو هاڻي ڦٽيندو ڀرڻ وڃي مون آئون ايتري تنگ ڪيان ڪونه ٿي صحيح ڪونهي نه ها. صحيح آ. مون چيو صحيح ڪونهي نه ايتري تنگ ته هاڻي پوء ڪنهن کي خبر پئي تو چيان ته فون وٺي نه تنهنجي آسري هجان آئون الاء ڪنهن کي منٿ ئي ڪونه ڪيان زندگي ۾ ڪنهن کي ڪونه ڪئي تنهنجي سر جي ڪري. فون وٺي ڏيندس وٺي ڏيندس واعدو ڪيو اٿم. واعدو نه ڪڏهن وٺي ڏيندين. اڄڪلهه شام جو ٻڌائي ايندس برابر. ها؟ وري شام جو ايندس ته روبرو ٿي ٻڌائيندس. ها ها روبرو ٿو ٻڌائي. اهو اهو مون کي فون ڪونه ٿو کپي. ڇو؟ بس اهو اسان کي ڪونه ٿو کپي. ڇو ڀلا؟ نه نه. مهرباني. مهرباني تنهنجي. انهي فون کي اڏو ڏيان. نه نه. ها ڇو ٿي ڏجي؟ ٻڌ. ٻيو ڪم آهي توکي ته شام جو ٻڌائيندس ٺيڪ آهي. ڇا؟ ٻيو ڪم به توکي شام جو ٻڌائيندس. ٻيو ڪم شام جو ٻڌائيندين؟ ها ته شام جو توکي ٻڌائيندس. سچي پڇين نه منهنجي پارت اٿئي بس.